تمسجن أفوركي سلام طعنا هذا اللي يزخوركم تملكتنا نزعل زحرنا يوم زينات بيزنس حيز قريبا لكم مكتتالكم عديمة فلما نقادو تقرأي إلكترونيكس أونلاين تمزجيبهم أبى منجستو عدقي تربحت نخونو بيرو فاينانسن متأخب هافتن تسويهم تبيرو محبر سب نقد تقرأي مزجبا أونلاين منجستو عدقيتن زلوا مجنزابن معباي زخل سنة أناهبو نسبساب يرسالم قبر مدن في السهاتيون قبر أبزجي كم ساب كاربوي بيرو فاينانسن متأخب هافتن تقرأي مس بعل سلطان عدقيت نورت منجستي إثيوبيا أبي إلكترونيكس منجستو عدقيت EGP زاد هذا ننقادو سلطنا استوهبن تخون السلطنا نقادو أبي ملا هجر أبي زوجج أرتعتات عدقيتات إلكترونيكسن سرعات منجستو عدقيتن كساتفوز خلو لمسرح مخانو أبي بعل سلطان عدقيت نورت منجستي إثيوبيا أتحابري وهاب دقف أيت بينيام ألومايو يحبروم نقادو تقرأي أبي إلكترونيكس منجستو عدقيت أونلاين تمزجوم لا هاجر أبزوجو شرطاتن الديجيتاتن كساتفو يخليهم نزي نمردائنا مسينا زلنا إلكترونيك سرعات منجستو عدقيت أب كلهم بركي كابيتال زركوبهم فات تمزجبتي زخون زي كونن نقادو كساتفو زغولهم قلتن حق أو نتنزلو مسرح بمخانو زنبرس أقم زك اليوم إلكترونيك سرعات منجستو عدقيت بمانوال أبزكايدو شرطاتن زفتسمو عدقيتاتن زنبروس أقاماتن زك المخانو لعلويك إلى عدقا بيرو فاينانسن متأخب هافتن تقرأي أيت جبر سلاسي سيوم يزاربوم. تونا علامو تربحنتن تتكامنتن أب تقرأ يزركوا كونتراكتراتن مقربتن سلازخانة زيومين جبر قفلتنا تقرأ كحيو عزخلو زم سوافت زياتهم سلازي زياتهم زساتفلو شرطاتات إيكونومي أمناي معباي لوت ناي ممسا ناي محواي سرح يقولنا أنا نحسب سرعات فاينانس تقرأي دحرز انت توكينات 9 مئتاوي بمانوال كمزت اقاماز جلسة حلافيت بيرو فاينانسن متأخب هافتن تقرأي دكتور محرت بينا نزن مفتاح يسرح الليلان كاب كللات أبنة أوروميا أب سيداما أب الديسابة استفعل لي كللات تجميري حزنا قادو تماسسالي أباناون أبزم فيدرال إنستيتيونز أو يونيفرسيتي ناي فيدرال إنستيتيونز كافتا سيستم وضع عدو يخدم أبزي أزل نقر محبرسب نافتا سيستم تزياتيو جزات خاري سبحتنيا قصيرو قبر خفالي خبحل قبر خفل تخوين قاعد زي سوري خاوي متيو نافت سيستم قاعد تخلل أبتسلت أنا استرخبو نقادو بوغنوم إذا حدش سرعات أبي ملا نقادو جنزابة كلون مقبار ما أخل سلت أنا كخفتن بغلطف كتكبرن يقبأ كبلو أجنزيبهم خذ قل أب تقوم تخوين قل لحشو يلبل تحت ثوائل اللمي خنياتو قلت النت للويو ما نمساو دوكمنت خاكري الخي خيلين بعد خي خاك الصرح تخيل لا أنا جنا كاب جمر ونتنريت لنا أوريدي أوتوميتد مخانو بزح نجر كقال لنا كفتح لنا يخلي لنا لنا أبي خلت تشعن 17 عام تمرت بدرجة إثيوبيا 530 بليون بر بجت زلوم سان سلستن شح شرطاتات بإلكترونيكس منجستو عدقيت كم زوزون EGP بزيكا أبي تقرأي أبي كلن أبي تعيو فيدرالن كللاتن كم زتجمرن أبتسلتنا تحبيروم أب كتما مقالة بعسرت تشعنت السبب مويات عنا بعسرت 6 مليون بر وزاي مباتا هوسبيتال ألفا تخفيتهم أب تقرايز براخة زلوا ولك مباتا هوسبيتال نتيز تدخم قطبات تقراي أب من ققاح زل على الجامع كم زلوان سب مويات عنا هوسبيتال قليس جنت كحصاي زرزر حزالا سيستر أسكوال كيروس تبهال أبي مبعتها هوسبيتال ألفا أبي كفل لابراتوري بترف ساعتها بجزاو نتقوت إرا كم تسرح تجلس أبي هوسبيتال مقلب قوام النت ببرشم منتشح كم تسرح تجلس سيستر أسكوال نابرأان من محياش أبي ترف ساعتها أبي مبعتها هوسبيتال ألفا تسرح كم زلايقة أعليلاتنا نروح فيديو أنا حزسي شم منتشحي هذا ميتي قال لي العتين لا بدي مالتي سمالت حسب نعمنا منقستي إذا شو ما أنتش حجالس بتحس ساعات محسبية جزا خرايتاي وزي حلو شو قرت خامي درتاي وزي حلو بتسوس بتاعي كتب محضر الله منهم يا لا أخاتس أو خالي هركوت كتندحر لي خالي حاجة زين ندحر لي والخص لمش النفس نورو لمش النفس بتعمل يخبيد دي تاخلا توز أخي بس خندحر لي تنور خوينك بيتساو خندحر لي تحجز خوينك دق خندحر لي تمهر اللي خوينكس هذا بزح ساعات تمرتيت نا منقص سرحتني أور نا هوسبيتال سرحتني تطرح يوم أنا منقصتك مهارو لفعلنا تحت درجة لله من نوورنا كأتهم لين أسنوروينا نبر لنا جن قديت أنا تأيون إحنا هوت مدحاني هوت لا دحنا خدمه مسواتنا خفلها
ሕብረተሰብና ለጠመት ሀገብረና ነው መንግስት ለጠመት ሀገብረና ኣብ ሆስፒታል ዓይደር ስፔሻሊስት ጽኑዕ ሕክምና ህፃናትን ሓናጡን ዶክተር ኪሮስ ወልደገሪማ ብተመሳሳሊ ኣብ መባእታዊ ሆስፒታል ኣልፋ ብትርፊ ሰዓቱ ብሞዩ ይሰርሕ ከም ዘሎ ይዛረብ ኣብዚ ሕዚ እዋን ሰሞያ ጥዕና ኣብ ከቢድ ማሕበር ቁጠባዊ ቅልውላው ይርከቡ ዝበሉ ዶክተር ኪሮስ ወልደገሪማ ብኻሊእ ወገን ከም ዝበላ ውልቀ መባእታዊ ሆስፒታላት ምኽፋተን ካብ ዝህብኦ ግልጋሎት ብተወሳኺ ኣብ ምፍጣር ዕድል ስራሕ ልዑል ኣስተዋጽኦ ከም ዘለዎን ይሕብሩ እዞም ከምዚ ዝገብሩ ናይ ግል ሆስፒታላት ክበራታቱ ይግባእ ሓደ ሰብ ሓይሊ ስራሕ ስእነት ዘለዎ ማሕበረሰብ ሰብ ሓይሊ እውን የብሉ እዮም ተመሪቑ ስራሕ ስእን በዓል ሞያ እውን መብዛሕትኡ ዝቁፀረፍቲ ኣብ ዝተቆፂሩ ዘኒአ ሕዚ ናይ ስራሕ ዕድል ይፍጠር ካብኡ እቲ ኢንቨስትመንት እውን ነቲ ሃገር ጠቃሚ እዩ ነቲ ዓዲ ሊሚት ብናይ ዓዲ ዓቕሚ ሊሚት ስለ ዘይግበር ሃፍታም እንድሕር ክኢሉ ኢንቨስት ክገብሮ ዝኽእል እዩ ስለዚ ሃፍታም ኣብቲ ካሊእ ኢንቨስት ከም ዝገብሮ ኣብ ጥዕና ፕራይቬት ጥዕና እውን ኢንቨስት ገይሩ ነቲ ሕብረተሰብ ዝበለፀ ሕክምና ብጣዕሚ ጽቡቕ እንደገና ንሰባት እውን ስራሕ ዕድል ብምፍጣር ብጣዕሚ ዓብይ ኮንትሪቢዩሽን ስለ ዘለዎ በዚ እየ ዝገልጽ ኣነ ብጣዕሚ ኣድላዪ እዩ ኢለ መካየድ ስራሕ ውልቀ መባእታዊ ሆስፒታል ኣልፋ ስፔሻሊስት ራዲዮሎጂ ዶክተር ሃይለ ሓጎስ ትካሎም 19 ሰሞያ ጥዕና ብምትሕባር ብር 16 ሚልዮን ወፃኢ ብምግባር ሳብ ስፔሻሊስት ሕክምና ልብን ሕክምና ህፃናትን ዝርከብዎም ብዝተማልአ ዘመናዊ መሳርሕታት ሙሉእ ግልጋሎት ሕክምና ዝህብ ትካል ከም ዝወነኑ ይሕብሩ ገዚፍ ዝኾነ ናይ ኣልትራሳውንድ 3D 4D ኣልትራሳውንድ ዝበሃል ገዚፍ ማሽን ብጣዕሚ ዘመናዊ ኣልትራሳውንድ ናይ ጥንሲ ክትትል ዲጂታል ኤክስሬይ ዝበሃል ማሽን ኣለና ዝተማልአ ናይ ኦፕሬሽን ኩሉ ዓይነት መጥራሕቲ ኦፕሬሽን ክፍል ዝተማልአ እዩ ደቂስኩም ዝሕከምሉ ሙሉእ ደቂስካ ዝሕከምሉ ክፍልታት ኣለውና ናይ ህፃናት ወይ ድማ ናይ ዕሸላት እውን ብዙሕ ተመክሮ ኣብ ትግራይ እውን ተወካሊ ዝኾነ ናይ ዕሸላት ሳብ ስፔሻሊስት ኣለና ናይ ልቢ ሳብ ስፔሻሊስት ኣብ ትግራይ 4 ጥራዮም ዘለዉ ናይ ልቢ ሳብ ስፔሻሊስት ካብቶም 4 ሓደ ኣብ ኣልፋ እዩ ዝርከብ ከምዚ መልክዑ ተደራጅዩ ዘመናዊ ዝኾነ ብዙሕ ተመክሮን ልምድን ዘለዎም ሰብ ዋና ሰብ ሞያ ጥዕና ወኒኑ ብዕሊ ስራሕ ከም ዝጀመረ ክነበስር ንኽእል ውልቀ መባእታዊ ሆስፒታል ኣልፋ ልዕሊ 80 ሓይሊ ሰብ ብግዝያውን ቀዋምን ዕድል ስራሕ ከም ዝፈጠረ ዝገለጹ ሰብ ዋና ትካል እዚ ድማ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ማሕበር ቁጠባዊ ማሕሰይቲ ንምቅላል ዝሕግዝ ምዃኑ ኣረዲኦም ብዙሕ በዓል ሞያ ይስደት ኣሎ ተስፋ ናይ ምቁራፅ ነገር ኣሎ ግን ዝሮ ዝሮ እቲ ዋና ዜርካ ናብ ዓድኻ ስለ ዝኾነ ኣብ ዓድኻ ዓቕምኻ ተኣኻይኻ ከምዚ ብሕብረት ተሓባቢርካ ህዝብኻ ምግልጋል ትዝሕሸ መማረፂ እዩ ይኣምን ዳርጋ ኩሉ ዝበሃል ሰርቪስ ኣብ ቀረባን ክወሃብ ማሕበረሰብና ናይ ትራንስፖርት ይኹን ናይ ሕክምና ወጪ ይኹን ዘጋጥም ምንግልታዕ ንምቕናስ ከምኡ እውን ማሕበረሰብና ብቐረባ ኮይኑ ትዘድሊ ሕክምና ንምርካብ እዩ ዋና ናይ ነዊሕ ግዜ ዓላማና እውን እዩ ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ኣብ ማሕበረሰብ ንግዲ ትግራይ ብዛዕባ ዘለው ማሕልኻታት ተመልኪቶም ምስ ኣመራርሓን ተወከልትን እቲ ማሕበረሰብ ንግዲ ሎሚ 4 ሰነ 2017 ዓመተ ምህረት ተመያይጦም ብምኽንያት እቲ ኩናት ኣብ መሰረተ ልምዓትን ትካላት ኢንቨስትመንትን ትግራይ ብዝተፈጸመ ዕንወትን ብፌደራልን ክልልን ዝወፁ መምርሕታት ማሕበረሰብ ንግዲ ትግራይ ንኸቢድ ጸገም ከም ዘቃልዕዎም ብምግላጽ እቶም ጸገማት ንምፍታሕ ኣብ ካልኦት ክልላት ዝግበር ነጋዳይ ናይ ምብርትታዕ ስርዓት ብፍላይ ድማ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝዓነዋ ትካላትን ሃፍትን ኣብ ምንቕቓሕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ጎኖም ኮይኑ ክሕግዞም ኣመራርሓን ተወከልትን እቲ ማሕበረሰብ ንግዲ ጸዊዖም ኣብ ማሕበረሰብ ንግዲ ትግራይ ዝተፈጸመ ዕንወትን ሃስያን ኣዝዩ ከቢድ ከም ዝኾነ ዝገለጹ ፕሬዚደንት ታደሰ ወረደ ኣብቲ ማሕበረሰብ ንግዲ ዘለው ማሕንቆታትን ጸገማትን ንምፍታሕ ብፍላይ ኣብ ስርዝ ዕዳ ወለድን ምርካብ ልቃሕን ብዝምልከት ምስ ፌደራል መንግስቲ ተቀራሪብካን ተረዳዳኢኻን ምስራሕ ከም ዘድሊ ገሊጾም ፕሬዚደንት ታደሰ ወረደ ኣብ ዝሃብዎ ምላሽ ኣብ መንጎ ፌደራልን ትግራይን ዘሎ ምጥርጣር ኣብ ምቕራፍ ተቀራሪብካ ምስራሕ ከም ዘድሊ ብምሕባር መንግስቲ ፌደራል ኣብ ትግራይ ዘለዋ ጥርጣራ ወጊዱ ዝተጀመረ ሰላም ንኸጠናኽር ኣተሓሳሲቦም ከም ጸብጻብ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ትግራይ
ዝኸበርኩም ተመልከትና ሓዚ ድማ ኩነታት ሸርፍ ወፃእ ዘር ሰደቓን ክትከታተሉ ክእንግደኩም ሰላም